وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ گزارش کریساں کہ اگر چینل کوں سبسکرائب نہیں وی کیتا تاں اینکوں سبسکرائب کر گھنو۔ ساݙے وسیب دے ہک سرائیکی شاعر ہن جینکوں فرید ثانی وی آکھیا ویندے، سئیں احمد خان طارق ہوریں۔ انہیں دی غزل دے ݙو شعر ہن کہ تݨیاں تاݨیاں چس تے آ ڳئی، پی اݨ چھاݨیاں چس تے آ ڳئی۔ تپدے تھل وچ رلدیاں راݨیاں، پیرو راݨیاں چس تے آ ڳئی۔ کل پنجاب دے وچ ضمنی انتخابات ہن تے انہیں دے نتائج دے مطابق 15 سیٹاں پی ٹی I دٻ ڳئی ہے، حالانکہ ہن 20 دیاں 20 انہاں دیاں، چار نون لیگ چھک ڳئی، ہک جیڑھی آزاد امیدوار ہے۔ ہݨ جیڑھی پریشان کن صورتحال ہے، او اے ہے کہ اساݙی عوام جیڑھی ہے، عام آدمی، جینکوں 75 سال کنے کٹیندے پئن سیاستدان مسلسل، انہیں دے وچ اے جیڑھا سیاست دا ایہو آ ڳئے۔ میں حیران ہاں، چھوٹے چھوٹے ٻال ݙوجھے دفعہ دال منگن، اماں انہیں دی مونگری بھنوا سٹیندی ہے، اوہی سیاست دے اتے ڳالھ ٻیٹھے کریندے۔ حالانکہ ساݙا مسئلہ بکھ ہے، ساݙا مسئلہ امن و امان ہے، ساݙا مسئلہ روزگار ہے، ساݙا مسئلہ پاݨی ہے، ساݙا مسئلہ بجلی ہے، ساݙا مسئلہ سیاست نہیں۔ ساکوں ݙریندن۔ ریاست بچاوݨ واسطے اساں آیوں، سیاست بچاوݨ نہیں سے۔ او میاں، ریاست کت کوں آہدو؟ اے 22 کروڑ عوام ہن جیڑھے، اے ریاست ہن نا؟ یا تساں 200 خاندان جیڑھے سیاست دے اتے حکمرانی کریندے کھڑو، اوہے ہو؟ تساں تے 24 گاݙیاں دے پروٹوکول اچ اندو ویندو نا، اوہے 24 ہن پیاں تہاݙیاں۔ تہاݙے سرے درد پووے، چیک اپ کراوݨ لندن ویندو، ویندے کھڑو۔ اساݙے دوائی نہ ہووݨ دے ہوٹے مر ویندن۔ اساں کوڑے پاݨی پی پی کرئیں ہیپاٹائٹس نال مردے پیوں۔ اساں ݙو نمبر گھیو کھا کھا کرئیں ہارٹ اٹیک دا شکار ہوں۔ اچھا، تساں ہر ظلم تروڑیندو 22 کروڑ عوام دے اتے، ناں گھندو ریاست کوں بچاوݨ دا۔ بھئی جیڑھے ویلے 22 کروڑ دے وچوں تساݙا 200 خاندان کڈھ سٹو، باقی عوام جیڑھے ویلے نحیف و نازار ہے، کیا ریاست بچیندے پیو؟ ریاست بچیندے پیو؟ اچھا، ولا جیڑھے ویلے اساں مشکل فیصلے کریندے پیوں ریاست کوں بچاوݨ واسطے، مشکل فیصلے ہی ہن، دگا چیندن، عوام کوں شروع تھی ویندن۔ پٹرول ودھا ݙیو، گھیو ودھا ݙیو، کھاد ودھا ݙیو، کھنڈ ودھا ݙیو، اے مشکل فیصلہ۔ ولا ساکوں آہدن چپ کر کرئیں، ایکوں برداشت کرو، نہ تے ملک سری لنکا بݨ ویسی۔ سری لنکا اچ کیا تھئے؟ بکھے عوام، بپھرے ہوئے عوام، بے امنی دے ستائے ہوئے، لا قانونیت دے ستائے ہوئے، انہائیں وݙ وݙیریاں دے گھریں اچ پئے ڳن، صدر ہاؤس اچ پئے ڳن، وزیر اعظم ہاؤس اچ پئے ڳن، یا جیڑھے جیڑھے امیریں دے گھر ہن، انہاں دے وچ پئے ڳن، تے انہیں کوں جیڑھی شے لدھی ہے، انہیں چا گھدی ہے۔ اچھا، تساں ایمان نال ݙسائے، تہاݙے یا میݙے گھر دے وچ لاتھا کیا ہے؟ 6 مہینے دے داݨے لاتھن تھئے نا، اوہے دوئیں نال پورے کرنوں، تگا ونڄوں بلی اندی فصل تک داݨے تھی پون۔ ساݙی روزانہ چخ ڑخت ہوندی ہے، گھیو کتھوں گھنوں، کھنڈ کتھوں گھنوں؟ نامرادو چاہ تھوڑی پیو، کھنڈ مہانگی تھی ڳئی ہے۔ اساں تے ایں پئے گزریندوں۔ ساکوں کیدا ݙریندو، سری لنکا دے حالات بݨ ویسن۔ جینکوں بکھ لڳی ودی ہوسی، او ٹوکرے ݙو درکسی، جیندے تلے ٹکر لاتھے تھیا۔ کنا او ایویں چٹ پدھر تے درکدا رہ ویسی، اوندی بکھ مر ویسی۔ اوکوں اتنی عقل تے ہے، جتھاں لاتھی ہے کشے، اݙائیں درکسی۔ بلاول ہاؤس اچ مݙی لاتھی ہے، رائے ونڈ ہاؤس اچ مݙی لاتھی ہے، بنی گالہ اچ لاتھی ہے، یا تہاݙے جتھ جتھ محل ہن، اتھائیں مݙی لاتھی ہے۔ ججیں دے گھر لاتھی ہے، جرنیلیں دے گھر لاتھی ہے۔ 22 کروڑ عوام دے وچوں 200، 300 تہاݙا خاندان کڈھ سٹو، باقی لوکیں دے گھر کشا گانوے رکھی، الحمدللہ۔ او زندہ رہݨ دے جتن دے وچ مبتلا ہن ایں ویلے، تہاݙی بھل ہووے تاں۔ عوام جیڑھی ہے نا، بے چسائی دی حد کنوں تلے ڳئی کھڑی ہے۔ ہݨ انہیں کوں کہیں قسم دا ݙراوا اثر نہیں کریندا۔ تساں سوچو اپݨے متعلق، اپݨی فکر کرو، جان بچاوݨ دیاں جاہیں ڳول کھڑو۔ باقی عوام 70 سال کنوں تجربہ رکھدی ہے۔ ہݨ میں پڑھدا پیام، انگلینڈ دے وچ جیڑھا ہے نا، ریڈ الرٹ جاری تھی ڳئے کہ ٹمپریچر 41 ڈگری سینٹی گریڈ تک ہی ونڄ سڳدے، جتھاں ہمیشہ 21، 22، 23 یا 27 تک ویندے، اتھاں 41، 43 تک ٹمپریچر ونڄݨے، ریڈ الرٹ۔ اساں 52 دے وچ ہی بٹھے دے وچ بھا کھڑے ݙیندے ہوں۔ 48، 49 ٹمپریچر دے اتے اساں تماخوں دی کلی ودے بھندیاں ہوئن ساݙیاں ٻال، تریمتیں، بھرا۔ کپاہ کوں گوݙی کھڑے مریندے ہوندن۔ اساں برداشت کر ویسوں۔ اساں آہدے ہیں جیڑھے ڈرامے باز ہو نا، اے سیاست، اے ریاست، اے گیم، تماشا، اے چلاوݨ لئی ذرا ساݙے کٹھے بکھ ݙکھ بھوڳو، تہاکوں لڳے پتہ۔ اللہ تعالیٰ میرے ملک پاکستان دی خیر فرماوے، تہاݙے واسطے آسانیاں پیدا کرے، آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ کل ملسوں ولا نویں ہک ویڈیو اچ، تب تک میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔